تمام دوست خیر و عافیت سے ہوں گے، اور میری دلی دعا ہے کہ میرے چاہنے والے جہاں بھی رہیں، خوش رہیں، ہنستے اور مسکراتے رہیں۔ آج پھر نئے صبح کے ساتھ ایک نئے ولاگ کے ساتھ آپ کی خدمت میں حاضر ہوں۔ دوستو، ویڈیو ݙیکھ گھدا ہوسو کہ جیڑھی اساں ویڈیو بݨیندے پیوں۔ السلام علیکم دوستو، میں رب نواز تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل رب نواز ولاگ۔ تے میں ہک اڄ تہاکوں ہوں ہستی دا ناں ݙسݨا ہے، جیڑھا یوٹیوب دی ہستی، جیڑھی دنیا توں ٹر ڳئن، یونس گرچانی۔ ٻہوں اچھے یوٹیوبر ہن، ٻہوں ہی اچھے اور پیار والے اخلاق والے ہن، دوست ہن، اور سب دوستیں نال کھلݨ ہسݨ والے جوان ہن۔ لیکن دوستو، بس اللہ تعالیٰ دا اونکوں بلاوا تھی ڳئے۔ تو جو وی ہوندا، یعنی کہ جو وی آ، جیویں وی تھئے، ہک کاوڑ، ہک جذبات، غصہ نہیں کنٹرول تھیا۔ بس دعا کریساں اور دعا دی اپیل وی کریساں کہ دوستو، جتنا دوست ہے وے، اوندے واسطے اپیل کریسو، دعا کریسو کہ اللہ تعالیٰ اونکوں جنت اچ جا ݙیوے، اعلیٰ توں اعلیٰ مقام ݙیوے۔ ٹھیک ہے دوستو، والسلام۔